ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف من بانی ہوئے اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعطرته بعدد كل معلوم لك. پہ اخلاص درود شریف ہوئے، پہ اخلاص درود شریف ہوئے. اللہ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. محترم و مکرم عزت مآب جناب محترم نعمت اللہ سے فرزند ارجمند الحاج الحرمین شریفین پیر محمد طیب سیب نور اللہ مرقدہ سجادہ نشین دربار عالیہ محمدیہ طلوع صلی اللہ علیہ وعلا آلہ و اصحابہ وسلم 400 پڑان اوڑیر و غیرت مندو پختنو ننگیالو مشرانو نوجوانانو دا اللہ جل جلالہ بندگانو دا سرور کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک امتیانو عاشقانو غلامانو لرینا نزدینا راتلون کی درنو قدردانانو اللہ جل جلالہ وعم نوالہ وعز اسمہ ولا الہ غیرہم سرزما ددوانو جہانو خوشحالے کامیابے آو کامرانے نصیب کوئے آمین. گلنو دا اللہ جل جلالہ عظیمی مہربانے او کرم نوازے پمونگا و تاسبانی دی اوئے الحمدللہ. مونگا خکولی پیغمبر مبارک دا مدینی منورے دا جانان مبارک شان مبارکات دا ربیع الاول شریف نا شروع کردے دی اور ربیع الثانی شروع دا اولاد حضور پاک مبارک دا مدینی دا جانان والد گرامی مبارک حضرت عبداللہ سے مبارک تمرا رسید دا حضور پاک مبارک دا مدینی منوری دا جانان دغا دا نور رنا مبارک دا تنگی مبارک نا حاشم سے مبارک حاشم سے نا عبدالمطلب سے مبارک عبدالمطلب سے نا اللہ پاک دا حضرت عبداللہ سے مبارک تندی تدغ رنا منتقل کا. ماتا گو رہی دے پیغمبرانو کی اخکلی پیغمبر تیر شوی دی چھے داغا مبارک نامہ حضرتی یحییٰ علیہ نبی علیہ السلام دا.
یحییٰ علیہ السلام دا حضرت زکریا علیہ السلام مبارک بچے داغا اولاد دے داغا پا زمانہ کی یو بادشاہ چاگا یو زنانہ پا نکاح بانے واغستا خو اگی سر یو بل معشوم بچے دا بل خاون نوا نو اغم دیر خیستوا بادشاہ وخوی بی بی تا چه تمیم پا نکاح غشتی ستا دا لور خود بل خاون ندکنو دام پا نکاح بانے اخلم نو اغی ورطوینا یا بما پا نکالی یا بزما دا لور پا نکالی پا دی دو کسانو کی با یو پا نکاح بانے علی اگا وین زدوان عالم وین فیصلہ بوکو پا حضرت یحییٰ علیہ نبی علیہ السلام باندے فیصلہ علیہ حضرت یحییٰ علیہ نبی علیہ السلام مبارک تا چی یحییٰ علیہ السلام مبارک دا فیصلہ علیہ چی دا بادشاہی وقوئی چی میرا بانیو کا دے بادشاہی و بی بی پا نکاح بانے اغسطی دا آگی سر بل معشوم دا بل خاون نراغلے دا خاونی وفات دی نو دا پرکٹے وطوئی نو وی چی دا لورم پا نکالم او دا بی بیم پا نکالم یحییٰ علیہ السلام ورطوینا یا بے مور پا نکالے یا بے دا لور پا نکالے یو پا نکاوالا یحییٰ علیہ السلام تاوی پیسلہ سمو کگینی طالب سزا درکم نو آغا ورطوی زد اللہ پا پیسلو بان اخپل سرق مبارک قربانولو تم تیار دا کدا خبر خو زمانہ دا چا دا لگ دا اخلاص لگ دا اخلاص دا خدا اللہ فیصلہ دا بس دا بادشاہ ظالم لگی شا پا حق خبر باننے حضرت یحییٰ علیہ نبی علیہ السلام مبارکی شہید کر دا بدن مبارک ندو نوینت لا چلاحت تی بیدی کی خوا نو چه خلق بزان پیدا دو دا خبر نبا برا غوینی بار روتے وی بیا بے بل خبر بیا وین نبندے دا خلق رال اللہ توی یا اللہ منتپت دا چیسال یحییٰ علیہ السلام مبارک بانے ظلم شوے دے شہادت یوکا الہ العالمین دا بدن دا وین بند کا نو بیا وین بند شوا خو قربان دا سر چکم چوغا دا چولے وا نو اغی پور چکم وین انخطے وا نو دا دی یحییٰ علیہ السلام دا دغا چوغینا و دا دغا چوبینا دا وین چی دنو دا تننتلا پا کیمیکلو پا صابنونو پا یوشیم تننتلا دس علماء راون شوی دے یہودو دغا چوغے زان سر دے یحییٰ علیہ السلام راوارس دلا اول خو بدی زان پوئی کی چی دغا بادشاہ ظلم کڑلو اللہ جل جلالہ پی بل بادشاہ مسلط کلو اغیم زیر و زبر کلو دا یحییٰ علیہ السلام بدلے تیوارس دلو خودغ چوغا مبارک بازی دا یہود و علماء ترا رسید لا دا دین داوی ننت للا یو عالم دورا شریف کلو کلو ورطوی خبردار شی ددی چوغینا ددی چوبینا بدی یحییٰ علیہ السلام داوی نحل لرکیگی شد آخر زمان پیغمبر مبارک والد محترم حضرت عبداللہ سے مبارک پیدا شی خود بخود بغیر کی مکلو دین داوین لاڑا شی شہر کل حضرت عبداللہ سے مبارک دا مدینی منوری دی جانا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک والد محترم پیدا شلو چی یہودیان
چوغ مبارک راوائستلا چکم چوغ دا حضرت یحییٰ علیہ السلام مبارک وا او کم وین مبارک پاگی پورین خطوا نچی پک مورز بانی حضرت عبداللہ سے مبارک پیدا شلو آگ وین مبارک تے نخود بخود بانی لاڑلا آوازی شلی چھد آخر الزمان پیغمبر مبارک والد محترم حضرت عبداللہ سے مبارک دخپلی مرغی گی لرا عللو او دنیا تے تشریف روڑ لو حضرت عبداللہ سے مبارک چکل پیدا شلو دا سے عظیم انسان دے دا سے عظیم رنا دا مبارک چپا مزبانی رالوی دلو او دی بکل پلار بانی روانو نو دا کھانو نو دا انو نبا پا حضرت عبداللہ سے مبارک بانی سلام نرا روانو السلام علیکہ یا امانت دار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اید مدینی منور اید جانان بابا جانا اے عبداللہ سے مبارکہ ستا پتند کی چکمننا مبارک پڑکار کئی ستا تند کی امانتی او دغا امانت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نور مبارک رے یا امانت دار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ سے مبارک بچیو کتا نظر بانے بسوکرا ندی انو بپی سلام کولو دا حضور مبارک دا خاطرہ یو انوا داگینا دی بکینا ستر ڈڈ بوا اچ بوا کچھ عبداللہ سے مبارک بہت شاہ مبارک اولا گولا او پتندی کی دا مدینی منوری دی جانان مبارک نوری محمدی صلی اللہ علیہ وسلم پڑکے دلو نہ قربان چی شاب اولا گولا اچھا اگا اونا با اللہ پالا جل جلالہ ڈڈ اونا با اللہ تعالی جل جلالہ یکدم سبز زارک لا مزیدار اشنی پانے بیو کی زرغونا بشو چی دی بتے خواشو واپس پوچشو